خب درود و عرض احترامات برادرای بین‌نهایت عزیز و گرامی و عالی قدر. امیدوارم که یک شما خوب صحت سلامت و سربلند هم باشید. واقعی باید ما کم کم از برای مردم یعنی فهماندهی ها باید کنیم، یعنی مردم ما بفهمانیم که مردم سیاست چیست، وطنداری چیست. باید از این چیزها حتما ما برای مردم کوشش کنیم که فهمانیم. زمین چیست، جغرافیایی میگن کش، یعنی که همون چیست. اگه به هر حال من دوستای عزیزم قلق هستم، بعضا کلمه را روسی میگم، بعضا کلمه را تاجیکی میگم. قلقی بگم اگر شما نمیدونین او را، برای ما تا قدر امکان کوشش میکنم که کلمه ها را استفاده برم از دتا بگیم همون زبان ها. روز در تیک توک در همین مسئله نو صحبت شروع کرده بودم و بگیم که همین دین گفتم که دیگه جوانو حمله کردن بالای سرم، دیگر موضوع مرد رفت. موضوع درباره همون عموما سالهای 90 و چرا در تاجیکستان جنگ شد، عیناً همین موضوع بود و ما با چند انسان ها صحبت کرده از همون مسئله جنگ خلاصه خدمت برو ورده بودم و خلاصه براری کرده بودم در این مسئله. خواستم برای مردم برسونم. سال 90 چرا در تاجیکستان جنگ شد، اختلاف شد. بعد رسپد SSSR چندین همون دندان بسیارها میخواستن گوناگون کشورهای همون آسیای میانه را بگیم که همون سیاست و موضوع میخچونه بگذرونن و هر کدام در هر طرف کار میکرد در این مسئله. خصوصا در قزاقستان خواستن بگیم که ناسیونالی بردارن، برای که در قزاقستان ریلیگیوز تема برداشته نمیشید. آدما دوری بدن از این چیز بگیم. عموما همون خوجم باغ داری بدارم و میگم مسلمانم نه که اصلا بگیم پروا ندارن مسلمانیش چی است، دین چی است، از این چیز خیلی دورتر زندگی میکنن. در اونجا بگیم که مثال نایمان بگیم خلاص گوناگون همون زمانش ده دولت دار بودگی انسان ها مثال با یک جبهه قزاق ده جمع شدگی هستند، یک جبهه قزاق نام قزاق ده جمع شدگی هستند و خواستن او را از این سبب از این چیز بخیزونن که شما قدیمه قدیمی تو دولت داشتی، دیگر دولت داشتی. همونا بگیم که در همون منطقه قزاقستان و قرغیزستان هم منطقه به دولتشون، از اون جمله قلغا بگیم زمین قلغا، کاغانات قلغا، اونو را خواستن بخیزونن. و در این حالت بگیم بسیار یک نورسلطان ابیشویچ نظربایف بگیم بسیار یک آدم زیرک است در این مسئله. در حال فهمیدن چی گپ شده ایستاده است که در اینجا جنگ میشود، حتی که اونو را تیار بودن یراقا قطعی تامین کنن و بگیم که جنگ بدوزن. و نورسلطان ابیشویچ در حال بگیم که کانتاکت کرد لیدرهایی که همونو آماده کرده بودن، از داخل انسان ها لیدرها آماده کرده بودن. در حال نورسلطان ابیشویچ بگیم نظربایف قطعی اونو هم صحبت شد، گفت که حاضر وقتی رسپد است، یعنی که ما نمیدونیم فردا چی میشود. البته زمین قزاقستان کلان است، ما میتونیم بین خودمون بعد تقسیم کنیم بگیریم، هیچ گپ نداره. ما هم همون باید زبان گپ میزنیم، یک کلتور داریم، برای همون بیا این تема را نکنیم. یعنی اونو را تونست уговорить کنه که تو که بگیم национальный вопрос نخیزونه. و از آن جمله در ازبکستان هم بگیم دو طرف بازی کردن و طرف دیگر سلابی ترش اسلامی بود
و خیزوندن مردم در اونجا بگیم که اسلامی و در اینجا بگیم کریموف نظربایف یا کانتاکتی داشتن گفتن چیکار کردن در کار گفت که سرازا قطیشون دگاورید که گفتن همه چی شوا بگذره بعد میکنیم این چیزا رو و این نواری کوتاه در یوتیوب هم هست شما خودتون میتونین ببینین نظربایف که اسلام کریموف عبدالغنیویچ بگیم یعنی چیکار کرد اومد سرازا اینو قطی گپ زد گفت که بچه همون قطی شما روزی 100% بیستن تینج کده بگیریم بعد مصلحت میکنیم در اینجا همین مسئله بگیم در تاجیکستان سر زد در تاجیکستان خیست بود لیدرهای تاجیکستان بگیم خصوصا مردم اون وقتایی که بگیم لیدرهای بقوت حکومتدار و میفهمیدگی مردم خوجند بودن متاسفانه مردم خوجند اما لیدرها همین بگیم که چیاشون کردن همین دماغ بلندیشون ما در پیش ازبک سرخم نمیکنیم ما در پیش یعنی که سویت بودتا نکردن چیکار کردن در کار چی باید کنیم در اینجا بگیم که اینا را شگان قپیدگی بود که ازبکستان زمین ما را میگیرن یعنی که ما مستقل شدن نمیتونیم باید ما مستقل شویم اینو پریموی بگیم سختر بگو پریموی در خویه کرمل چسبیدن کراچی خیال کردن که روسای مسئله را مودا حل میکنن میدن یا حل نمیکنن و این مسئله بگیم که در تاجیکستان عاقبتش آمد جنگ شد برای چی؟ برای که دو طرف بگیم که کنترل نداشت یعنی لیدرها اینو را شنونده گپ زده خطیاشو مصلحت کرده بگیم که چی نکرد و بعدی بگیم که مسئله ها حل شدن و او را الهیده آوردن شنوندن بگیم که سرازا دگاوری چه کردن در حال اون چیزی که کلان نشیده بود اما علاو هم اول در میگیره تیز بکشی و سونتر است اگر که بگیم که اما علاو که بلند در گرفت بعد گفتی اما روسا میگن که پسلی پجر خوکستر میگن که یعنی که علاو بلند در گرفت دیگر کشتنش هم بگیم قین میشه علاو کشتن قین میشه و در تاجیکستان علاو به نهایت بلند گرفت بعد آخران که مثال گیریم همون امام علی رحمان هم در ازبکستان رفتن ده بگیم هم مصلحتی صلح دادن برای او که تو باید لبوم سلوچی باید صلح کنی قطعی اونو برای که جنگ یعنی که این چیز کنیت نداره اگر هم در کنسا جنگ کردن بگیری کنیت در پتر در پسلدنی سالدات باید جنگ کنی یعنی جنگ باید صلح شود نشود اگر او پایان نمیوه یا طرف غلبه یا طرف دیگر مغلوب نمیشود در جنگ ادامه داره دادن میگیره رفتن میگیره یعنی که همون آخران چیزی که جنگ بگیم همون حل مسئله ای صلح است البته او رو آوردن در تاشکند بگیم یا مساج کردن این طرف و طرف شفا موندن که پول نیروز صلح بقب اسلوبی ها در روزیشه چیزی میگن صلح بقب که دیگر نمیشه و حوزی تو در نمامند گلاو نیدهی تو باید صلح بقبی خلاص بگیم که آخر اومد همین حالت هم شید بگیم طرف صلح هم رفتن و این مسئله که در همون سال 90 91 92 اسلام کریموف بگیم یا 95 اسلام کریموف و بگیم که نورسلطان ابیشویچ اینو همون جاش در علاوه خاموش کردن و بگیم بعضی جاسکا رفتار کرد قزاقستان بگیم که جاسکا رفتار نکرد اونا را آورد شنوند قطعیشون گپ زد مسئله را فهموند چی گپ است بگیم که دوای گفتی هم گپای این چیزا عاقبت خوبی نداره بگیم کاکر از تاجیکستان جنگ شده بود مثال آوردن گفتن این ندیدین هم خیلی میخوین یعنی که این چیزا میشود خلاص او فهمیدن شیشتن و ازبکستان جاسکا محکم کرد چهار طرفش پال نیروز هم خیلی در قلف گرفت بگیم سختترین قلف ها گرفت که دیگر لیشنی هم خیلی ایدئولوژی های لیشنی نخیزه بگیم برای ساختن دولتش در اینجا تاجیکستان بگیم که چهار طرفش هوی و
тоҷикистон 33 сол мешава ҳамун 90 сола бигем ки аловша хомӯш карда истодааст. ин алов аз ҳар ди тараф аст, аз як тараф нест. мо бигем ки як тараф аз як тарафа хомӯш кунем хомӯш мешава. Не, ин ду алов аст. дар байни ду алов мардум мондагӣ аст. ва дар пештар ман гуфтам ки дар бораи ҷуғрофиё мегӯянд. мисол гирем, мо ҳози ман агар ҷуғрофиё бугум, тоҷикистона бугум, чанд тақсим мешавад дар ҷуғрофиё. мисол гирем, мардуми мо дуруст намефаҳманд ин чиза. мардуми мо мехезанд мегӯянд ту чӣ хеле гап задасӣ, тоҷикистон тақсим намешавад, тоҷикистон як тоҷикистон аст. Не, тоҷикистон як тоҷикистон нест. албатта ки бигем аз сиёсӣ як тоҷикистон аст. аз сиёсӣ, аз менталитетӣ се ҷуғрофиё тақсим мешавад тоҷикистон. яъне менталитети суғд ва менталитети бигем хатлон, менталитети бадахшон ва плюс болоида хурдтарин бо ҷуғрофияҳои бигем ки забонӣ тақсим мешавад. ҳамаи ин қати бояд инсони сиёсатмадор, инсоне ки дар сиёсат аст, ҳар ин ҷуғрофиё қати бояд бигем ки чикор куна, рафтор куна. имрӯз минуси калони тоҷикистонам амин ҷуғрофияҳо қатъӣ рафтор карда наметавонад. мисол мардуми бадахшон, ин воқеъ як ҷуғрофия алоҳида аст. яъне менталитет, забон, ино аслан алоҳида ҳастанд. ино мехоҳанд як требн ултиматуми худшона мехоҳанд бимонанд ё як чӣ кунанд. дар ин ҳолат чӣ кор мекунем? омали яроқ мегирам, медроя барои куштани бигем ки ӯ мардум. мисол ҳоли дариҷа дар ин ҷуғрофияҳо туркзабонҳо, қалғо, лақаё, ҳоли иё бигем ки ягон ултиматум намондиянд. ҳоли эмомалӣ хеле як давлате ки бовар ки хеле як давлате дар зиндагӣ дора управлят кардеста ки мардум ғулан ҳеҷ чира намедонанд. ҷуғрофияҳои забонӣ тақсим мешавад. мисол гирем, мефаҳмед, худи хатлон ба 3-4 ҷуғрофиё тақсим мешавад. агар ки мон ба ҷуғрофиё яъне ки ба чизо тақсим кунем. ва ин чизоро бояд як инсони сиёсатмадор хуб дарк кунад ки кишвари ма сиёсӣ як ҷуғрофия аст, аммо маданӣ, маънавӣ, забонӣ бигем ин чанд ҷуғрофиё мешавад як дохили тоҷикистон. ҳатто ки агар мо ба 3 ҷуғрофиям тақсим кунем, яъне ки 3 менталитет аст дар тоҷикистон, 3 менталитет аст, 3 рафтор аст, 3 гуфтор аст, 3 бигем ки чӣ аст. ҳатто ки агар ба 3 тақсим кунем, дар ин ҳолат бояд мо аввалан ҷуғрофияҳоро бидонем ва бигем бибинем. имрӯз мисол гирем, шахсан ман як фарзанди қалғ ҳастам, тоҷикистонӣ ҳастам, як фарзанди тоҷикистон, қалғзабон ҳастам. мо ултиматум дорем, чӣ ба миллати мара мисол гирем наменависанд, ҳамин хел аст, қалғ наменависанд. хоб чаро аз мо ягон инсон дар парлумон ҳуқуқи бигем ки моро дифоъ карданда ягон депутат, ягон инсон надорем? чаро мо бояд тоҷик бинависем? миллион ултиматумо дорам. мисол мегирем, оддӣ бигирем, я лақаи дигар ҳами ултиматуморо дорам, як бигем лӯлитабор ин ултиматуморо дорам. ҳоли ино ку ултиматум мондагӣ нестанд дар ҳукумат. дар аврупо ин хел ултиматумҳо зиёд ҳастанд дар дохили парлумон. агар яташа пиқ бига дар аврупо ҳам я миллат зиндагӣ намекунанд. мисол худи дар ҳами полшаям бигем ҷа я миллат зиндагӣ намекунанд, яке аз ҳар ҳамун миллатҳо бигем дар парлумон, дар дигар ҷо одамо доранд, долияшон бигем ки ҷидо мекунанд ки не долияи таст, ин долияи таст, ин ҳаққи миллати таст, ин ҳаққи миллати таст. аммо дар зери парчами бигем ки мо чӣ кор мекунем? дар зери парчами Полша бо номи бигем поляк зиндагӣ мекунем. аммо мо дар тоҷикистон ин чизҳоро надорем. мо ҳаққи ҳазорҳоро поймол мекунем, ҳаққи ҳазорҳоро поймол мекунем ва мо дӯстем, бародарем, дигарем. бале, дӯстем, бародарем, дигарем. пас ҳаққи дӯстӣ маканӣ ва ҳаққи бародарӣ маканӣ. чаро ҳаққи ту боло ҳаст аз ман? яъне ки ин масъала аст. инами нишонаи ки мо дӯст нестем, мо бародар нестем, гуфтагӣ чизҳоро нишон метад. барои ҳамиам бигем ки
برای همین هم بگیم دوستای عزیزم مسئله که تو امروز دوره دوام دوره بگیم همون علاوه 90 است و بگیم این خاموش نمیشود، این خاموش نمیشود، این ادامه میتا ادامه میتا. حالی از این با بد چیدنش ممکن است. خیلی که لخچه میسته بعد روزی از اون لخچه علاوه پیدا میشود. یعنی این همون دوام سال 90 است. حالی سال 90 در ما بگیم که مردم یعنی که همون تاجیکستانی ها سال 90 بود نشید، ما نتونستیم سال 90 انجام بدیم. ما سال 90 نتونستیم که بگیم که با پایان برسانیم. حالی ما داریم در همون بگیم سال 90 همون علاوه سال 90 بگیم حالی ما داریم خاموش میکنیم، کوشش میکنیم خاموش کردنده. اما متاسفانه میگم که خیلی گرفتارهای گوناگون چیزها هستیم. ما گرفتارهای چیزهای گوناگون هستیم. مثلا فرض میکنیم میگن که اکوپاسیا، میگن که اکوپاسیا کردن، ترا میگه که گرفتن اکوپاسیا کرده. مثال ما را زمانی بگیم عرب اکوپاسیا کرد، گرفت با ایده خودش، با همون بگیم که چیکار کرد که ما را بگیم شکست داد. ما همینجا اومدن دیگه حمله سرشید دیگه دوامش گفتن نتونسته بودم. برای هم در یوتیوب گفته ایستادم. خلاص ما را عرب اومد چندین صد ساله ها غلام کرد، پسیخیکی غلام کرد، ریال نه، این جای یگان چی نداره. بعد یو روس اومد ما را اکوپاسیا کرد. اینم روس هم ایدئولوژی خودش قطعی اومد ما را اکوپاسیا کرد. امروز بگیم ما با نام وحدت داریم، صلح داریم، پرچم داریم، اسعار ملی داریم، گیمن داریم و مستقل هستیم با نام. اما ما اکوپاسیای داخلی دا غلطیدیم. هست اکوپاسیای خارجی، هست اکوپاسیای داخلی. یعنی که غصبگری بگیم بیرونی هست و داخلی هست. امروز ما اسیر خود شدگی هستیم، خودمون اسیر خودمون شدگی هستیم در داخل خودمون. بله میگم بیرق داری، پرچم داری، گیم داری، اسعار ملی داری، وطن داری، صلح داری، آبادی داری، اما یگان تای او به تو دخل نداره و تو حق یگان تای او را نداری. نیکی دوی ما در تلویزیون و در دیگر جا در گوش تو چیکار میکنن؟ میخونن که این استا است همش، تو صاحب وطن هستی. اما تو صاحب وطن هم نیستی، حتی که تو در فرزندی خودت صاحب نیستی. ببینین یک چند مثال از حیوانات میارم، بگیم شما خودتون خلاصه بروره. در خونه انسان ها گاو میقپن و گاو سر میتن بیرن. بگیم این از ما تاجیکستانی ها سر میتن بیرن، ما میریم بیرن کار میکنیم، گاو میره بیرن دا میخره، شکمش پری گه علف میکنه، سینه‌اش پری شر میکنه، با بر میگرده میاد صاحب خونش بگه میشه و صاحب خونه میاد. و ما هم همچنون میبرویم میریم کار میکنیم، کیسامون پری پول میکنیم، لباسمون نو میکنیم، بگیم چیکار میکنیم، شرایط یکی زندگیمون دا پول کار میکنیم، میایم وطن. همچنون هم گاوی که از بیرون میره شکمش سیر میکنه، سینه‌اش پری شر میکنه، میاد وطن. گاو در خونه صاحب خونه میجوشه میگیره، گه شبا میگیره علو میکنه میفروشه. از او شیر گهش گاو یگان فایده نمیبینه، از درآمد آوردگیش گاو یگان فایده نمیبینه. و ما هم همچنون از او درآمد آوردگی ما یگان فایده دیده نمیتونیم، برای ما نیست. گاو خودش به خطر فکر میکنه، در خونه صاحبش بچه میکنه، فرزند میکنه، در آغل خونه صاحبش. اما گاو صاحب بچه خودش نیست، اما بچه را شیر میته خودش، میلسه، کلان میکنه. مثل ما که بچه همون کلان میکنیم، شیر میتیم،
میپشونیم، میشویم و بازی میدرونیم و که بلاغت که رسید بچه ما در اختیاری بگیم امام علی میشه با نام قانون حکومت میگیره میبره در جنگ میدوزش میکشش و یک تنکه آهن یک کاغذ دیگه نگرده یک 3000 سامانی پول دیگر بگیم با یک 3000 سامانی پول دیگه با آتش همیته میگه بچت قهرمان بود. فرق بین ما و بین گو در چی است؟ هیچ. گو هم بچهش کلون میکنه همش بگیم نیشتیک میکنه کلون شید بقچه شید میبروریمش در گوشت یا در بازار میفروشیمش از پولش با چای گو با یک کنجوره میگیریم میاریم بگیم که بخ بچم اینا با یا بچه دیگه میکنه. فرق فهمیدیستین؟ ما چی فرق داریم؟ کدام صاحب وطن هستیم در اینجا؟ کدام صاحب حقوق هستین شما؟ عادی سوال هیچی ندارین. فرق زندگی شما و زندگی یک گو هیچی نیست. یعنی ما و شما هر دش یک خیل است. گو هم با امید است که من صاحب دارم بگه تاریک میشه و گرگای سگای یگان چی نخره گفته گریخته دویده خونه صاحبش میوید و بگیم یعنی که صاحبش بوده حقشی کارا میکنه. ولی یک گپی خوبم در اینترنت بسیار چرخ میزنه که دشمنی اصلی گوسفند این چوپان است اما چرا چوپان گوسفندا را از گرگ حمایه میکنه در حالت که از گرگ دیده ای دشمن تر است میگیره میکشه میخره میفروشش هر کاری خواه میکنه. میفهمی نمیره. مثال میگیریم مرغ میره و بیچاره میچره میره و در تای خروس خواه میکنه عذاب میکشه کیف میکنه میاد تخم میکنه تخمش خودش نمیخوره. برای چی؟ برای چی ما مرغ صدر زد میکنیم گو میگیریم مرغ میگیریم برای اون که یعنی اگر همونو برای ما حاصل نتا آیا ما میقپیم در خونه ما این چیزا را وقت مونه بالای همه صرف میکنیم نه. پس اینمی چیزی که هست همین زندگی ما و شما در پیش حکومتمون امروز همین است. همون خیلی که در خونه تی یک گو چی قدر داره در خودت برای کدام مقصد او گو میقپی و همچنان بگیم که همون است. حکومت خلقشه انم خیلی میقپه بعضن حالت گو پشتوش شونه خیلی شدکه میکنی پیش از جوشیدن کم کم ایرکش میکنی شعر میخونن زنکو میدونی نمیره که اوچا ما پیش از جوشیدن گو سیلا میکنن بگیم که تنوشش شدکه میکنن سیلا میکنن که گو نجنبه شیر نرزونه بگیم که شیر بده اینا همون چیز است. حکومت همو را نمیدونم ترا قهرمان میگه دیگریش دیگه چیز میگه دیگری تا میگه تو بچه زوری فقط درآمد تا بگیره. همون روز اگر تو درآمد نیاوردی تک رچکه دا میره جای دا دیدین که گو شیر خیچه بخوره. ما دیدگیم یک غناجیم بود یکم بچهش بود نمیدونم تولد کرده بود شیر خیچه خودش میخورد میدونین چی کار میکردن او را میزدن دایمو همون صاحبش کو میدید که هم شیر خورده است میزد آخر در سینه هاش گوهی خیچه پیچونده لطه بسته بود که او چی نکنه نخره شیرشه نخره میدونی میزد گو خودش شیر استیصال کرده برای خوردن شیر خودش شته میخورد. همچنانه که نمی مال خودت هست در تاجیکستان اگر یک کار کنی میبرن زندانت میکنن به اجازتی حکومت داره. این بگیم همون طبیعت زندگی است. امروز ما در همون شرایط قرار داریم. برای همون اون چیزی که امروز در تاجیکستان شده ایستاده است از همون 90 سر شده بود حالی تمام نشده است. حالی هم اینا کشمکشی بین یکدیگر هستند. حالی هم که مثال در ازبکستان دیگه خیلی کشمکشی نیست. مثال باشه اما اپوزیسیا جوان است
Узбекистон намеброя бага ки и аз пушти унав тоир омада буди амон тоира одамо шайё итари гап нест оппозиция аст меброя оппозицияша мекунад мисол дар Қазоқистон оппозиция аст ҳеҷ ка намега ки фалони инсонҳо ё ҳолиам ҳамуо ҳастанд аммо бубинед тоҷикистонда чӣ аст ҳар оппозиция меброя эй наъзатияй иш меброя эй ҳукуматияй мефаҳмед яъне инами чиз нишон медиҳад ки ин ҳамун ҷанге ки 90 ҳаст ва ин ҷанг як поён шид бо боло шид поён шид бо боло шид авҷ гирифт яъне ин ҷанг ҷанги миллата ҷанги ягон чӣ нест ин ҷангҳо фақат имрӯз мисли ҳамун 90 аст кадоме агар намедонам тарафи иша бигирад душмани уш аст кадоме тарафи уша бигирад душмани иш аст яъне ки ҳамин ҷанг аст ира бояд мо мардумда бештар болои сари ҷангҳо кор кунем ва ира ба мардум содатар карда мо бояд бифаҳмонем ки мардуми азиз ин ҷангҳои 90 поён наёфтааст яъне ки идома дорад 33 сол мешава мо дар ҳамон ҷанг қарор дорем мо дар ҷанг зиндагӣ карда истодем мефаҳмед намира барои ҳамо дӯстои азизам бояд мо аввалин чизе ки бояд дошта бошем мо аввалин чизе ки бояд бидонем яъне ҷуғрофияи тоҷикистон мега ку ҳамон замини тоҷикистон ва замини тоҷикистон бигем ба се тақсим мешава агар калонтар бигирем яъне мо се вилоят дорем ҳар вилояти мо менталитет яъне ҷуғрофиё ба менталитетӣ ҷудо мешава ва ба забонӣ ҷудо мешава фаҳмидем ва бигем ки ҷуғрофияи тоҷикистон и танҳо сиёсӣ тоҷикистон аст сиёсӣ тоҷикистон якта аст аммо менталитетӣ ҷудо мешава бигем фарҳангӣ ҷудо мешава забонӣ ҷудо мешава лаҳҷавӣ ҷудо мешава хулас ба ҳамун чандин бигем минтақаҳои мо ҷуғрофиёи мо бигем ки ҷудо мешава бо ҷуғрофиёи забонӣ маданӣ фарҳангӣ мо ҳамамон як фарҳанг як маданият надорем ва плюс ҷуғрофиёи динӣ ҷудо мешава мефаҳмед намира яъне ино ҳамун тоҷикистон ҳамтари пора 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 мешава агар ки кӯчагиш бигирем хеле оддӣ ҷуғрофӣ бигирем аммо мо ҷуғрофии сиёсиро гирифта мегем тоҷикистон барои тоҷикистониҳо мегем иҷа мо наметонем бигем тоҷикистон барои тоҷико барои он ки мо агар барои тоҷико бигем кадом тоҷик меравад дар иҷа савол барои тоҷикам худи тоҷикам дар ҳамун дохили тоҷикистон ба се менталитет 4 менталитет тақсим мешавад мефаҳмед худи забонам ба 3-4 лаҳҷаи тоҷикӣ тақсим мешавад даже 5-6 агар тақсим нашавад мефаҳмед намира яъне ки ин мушкилиҳо дар пеш зиёд ҳастанд болои сари кор кардан болои сари бояд кор кардан дар кор аст болои сари бигем одамои бигем ба ақл дар кор аст бояд бишина ва бигем ки сари кор куна сари конкретӣ бояд бишина хел кор куна ва ҳар як миллат номуси худша дора обрӯи худша имрӯз лишна барои мара бигем сахт мераса баъзе чизо не бисёр чизо барои чӣ бибинед чаро бигем отои мо ҳуқуқ надоштанд дар ин ватан отаи мо ҳам бесавод набуд чаро отаи мо ҳуқуқ надошт дар ин ватан кор куна ягон ҷода хоб мисол бобои мо бобокалонои мо бигем ки чӣ ба дар ин ватан чаро мо миллат сабт намешавем ҳамчун қаллах миллион савол аст мефаҳмед намира миллион савол аст мо аксар чизҳоро худомона меқапем ва мегем ки фардо ҷанг нашавад
фардо камбудӣ наша. Медонем барои чӣ? Барои он ки баланс меқапем ки барои мардуми Тоҷикистони мо бигем фаҳмиш ва мафкураи сиёсӣ надоранд. Мардум аз ин чиз дур кардагӣ ҳастанд. Мефаҳмед? Мардум аз ин чиз дур кардагӣ ҳастанд. Мардум ин чиза намефаҳма, мешавад ки як камтарин чиза баъзе инсонҳо истифода бурда ира ҷанг кунанд барои манфиати худшон. Тоҷик аввалин чизе ки бояд ба менталитети тоҷикии худаш баргарда, форсии худаш. Агар ки даво аз забони форсӣ дорад, бояд форс ба менталитети форсии худаш баргарда. Аввалин чиз. Дуюмин чиз, дигар инсонҳоро эҳтиром кардана ёд бигирад. имрӯз метавонанд ки як 1000 сол 10,000 сол пеш мурдагӣ одам меоранд, мегӯянд ки иш мега аз маст, уш мега аз маст, дигариш мега аз маст. Мешавад дар байношон кашокашу ҷанҷолу намедонам таърихи мо буд, и бобои мо буд, и фалони мо буд, и фалони мо буд. оё ту тасаввур кун ки бо ин корҳое ки мо кардем, ин қадар ғуломӣ, фардо агар суратҳои моро биёранд монана ва бигӯянд ки инамиё тоҷик будан, фарзандои мо шояд отказ кунанд. Барои чӣ медонед? Барое ки мо аз чизи пас отказ мекунем ку. Шояд фарзандои мо девона не мо нест ё узбакоан бигӯянд. Фарзанди даст отказ мекунад барои торихи пастат. Яъне ки ин торихе ки мо сохтем ин қадар поён ғуломӣ овардем. гуфтаниҳо зиёд аст, қурбони чашмои ҳар яктаи шумо. Албатта ки бигем ки ҳар як масъалада бигем масъалаи бояд гап занем. Бигем ина мисол дар Тоҷикистон якта Абдуллои роҳгумзада аст, ки аст рӯзи дроз мебироя барои толор метан, муаллимову дигареро ҷамъ мекунанд, ӯ рӯзи дроз бигем ки фиреб мекунад. Бибинед мошенник аст, чӣ хел гап мезанад. Бояд муаллим, бояд илм, бояд агар ҷаҳонсозӣ, илмсозӣ, ватансозӣ, муаллимсозӣ чун чиё гуфта истодааст. барои аввалан ки муаллим сохтан, шароити муаллим сохтан дар кор аст ки мо бояд аввал муаллим бисозем. бечора 1,500 сомон муаллим оилак мети, ба 1,500 сомон муаллим ҷаҳонбинӣ дошта боша, мега аз ки ҷои қишлоқи худаш берун биромада наметавона. ӯ патинка пошда харида наметавона. муаллим як патинка қати 20 сол мешава ки раҳ бигарда, бо дистош да мегира, раҳ мегарда то пеши мактаба мепӯша, баъд мактаб медроя, бо биброя мактаб раҳо каҷмакилета, муаллим патинкаша да пош мегира мея ки патинкам надра. кадом ҷаҳонбинӣ муаллим дошта боша? бояд муаллим ҷаҳонбинӣ дошта боша. яъне ки бибинед чӣ хел мафкураи сари шуморо ин инсонҳо туппой мекунанд. аввал ки бояд ҷомеасозӣ, бояд муаллим сохтан дар кор аст. аввале ки муаллим сохтӣ, барои муаллим шароит сохтан дар кор аст, ки бояд муаллим сохта шавад. мефаҳмед намера? баъд аз ӯ бигем ки ҳамин агар мирғ карданӣ бошӣ, бояд аввал катак бисозӣ, шароит бисозӣ, гирдоша маҳкам кунӣ, дар ӯ катак пишик диромада натона, ягон чӣ диромада натона. баъд дар уҷо мирғ тухм мекуна, чуҷа мекуна, бигем мирғот зиёдтӣ мешавад. ӯ намешавад дар майдон 4 мирға биёри партои бигӯӣ ки мирғои ман зиёд мешавад. намешава ӯ. агар хоҳӣ илму маърифат дар кор боша, муаллим аввал сохтан дар кор аст. шароит барои муаллим сохтан дар кор аст, ки муаллим тавоноӣ дошта боша ки ақаллан отпускаш да як бор як кишвари бигем рафта, ранги муаллимои наё ҳар сол як кишвар рафта бигем 15 рӯз 20 рӯз одих мекунанд, гасни сода мебинанд, меомӯзанд, маданиятам мебинанд, зиндагиро мебинанд, шароитро мебинанд, ҷойҳои таърихиро мебинанд, мебинанд ки кишварҳо чӣ хел рафтор дорад. баъд аз ӯ мераванд дар Тоҷикистон бигем о дарс метан. барои ин чиз ба Аврупо ва дигар кишварҳо бояд муаллимои мо обмен опит дошта бошанд, бояд роҳӣ кунӣ биён дар инҷа бигарданд, бибинанд. ино ӯ муаллиме ки аз калхоз набиромадааст, бечора қишлоқ набиромадааст, ӯ 1,500 сомон гулакош да авқотпулӣ намешавад. ту бо ӯ оянда сохтанӣ, муаллим аз муаллим талаб дорӣ. муаллиме ки барои намедонам як ош хӯрдан тамоми бюллетина мегира, фалсификатсия мекуна ба номи Эмомалӣ,
که 200 سوم پول میگیره بر مالادسش میگن حداقل یا بر خونش از اوقات چر میشوه او دا پخرینه فرداش چی میشوه همه روز سریش فکر میکنه او معلم تو میخیزی میگوی که معلم باشه معلم باید عدالت داشته باشه و آینده بسازه این خیلی بگیم که افیرستان آیتش دلوارش میبره پشتی کینو شما را فن میکنه تاریخ چه غمخوری تاجیک میگیره پلوتونا میگیره حاجی میرزاش میبرویه شما را بهشت وعده میکنه بهشت میره خدا رسول گفته شما را پلوتونا میگیره یکی دیگهش میبرویه میگه من بیزنسمنم گاره نیزورم من شما را فونکسیای پیشروی بیزنس یاد میتم شما را پلوتونا میگیره و شما چهار طرفه بگیم که غلام شدگی از امو فکری غلامه ما امروز اسیر خودمان هستیم ما اسیر بیگانگان نیستیم تاجیکستانی ها ما اسیر خودمان هستیم میفهمی نمیره برای همون باید ما سری مسئله باید فکر کنیم سری مسئله باید بیشینیم سری مسئله ما گفتنی ها زیاد دارم البته که از این بابت کوشش میکنیم یا برنامه در باره همین مسئله های سیاسی که همین مردم دا فهموندگی اما هر چیزی که هست البته در فرماندگی یعنی برای سیاست برای وطن سازی سیاست در اینجا بگیم خصوصا یک ملت ملی دین اینجا مهم نیست این چیزا را اگر که خصوصا اگر دین قپیدی تو در وطن ساخته نمیتونی اگر تو خصوصا یک طرفه باشی یک ملت قپیدی تو وطن ساخته نمیتونی خیلی که من پیشتر گفتم که تاجیکستان سیاسی یک جغرافیا هست مدنی 3 4 5 جغرافیا هست و چند جغرافیای زبانی داخل می شود در اونجا میفهمی نمیره یعنی که خودی داخل تاجیکستان ببینین چند جغرافیا تقسیم می شود یعنی چند زمین ها تقسیم می شود برای همون باید همه حقیقتی باید یک باشی بفهمی دردی او را بفهمی او دردی تر بفهمه و حقی او را پایمال نکنی در حالت ما تاجیکستان می سازیم واجی ما اگر دینش بگیریم مگر هم حق چند انسان دیگر را پایمال کنیم حق چند جغرافیای خودمون را پایمال کنیم واجی ما اگر ملی بگیم بقپیم اگر ما دیگر جغرافیایی بگیم دیگر زبان و دیگر چیزای تاجیکستان خودمون را پایمال میکنیم خودی امروز تاجیکستان هم امام علی را اینمی سیاست گرفتگیش که یک کتازی و یک بازی و همون فقط که در پارلمان هم تاجیک باشه در اینجا ملت تا تاجیک تو ملت تا تاجیک نکنی کار نمیکنی و غیره چیزا هست که همین چیزش اوجه بگیم که پایمالی دیگر جغرافی های درون تاجیکستان است یعنی دیگر قوم و قبیله ها زندگی میکردگی جای های او برای که اونجا او حق ندارن مثل یک بی‌صاحب به حق زندگی دارن بالای سرت تصمیم یک انسان چه خیلی خواه بگیره تا حق نداری که یک خطا دفاع کنی میفهمی دفاع کنی تو دشمنی برای هم باید ما مردم درست فهمونیم کوشش میکنیم که از این بابت کوتوتر عیناً همین مسئله ها دا بیشتر صحبت میکنیم 5 منوته 10 منوته از این بابتش زیاد نمیشود سری فقط یک مسئلهش برای همون سیاستمدار میگن که ملت سیاستمدار همه میشود یعنی همه ملت میشود برای که در کشورش چند ملت داشته باشه سیاستمدار همه ملت میشود برای همه ملت قطعی باید بشینه گپ زنه همکاری کنه و بگیم که حق او را بالا یک کنه خب دین سیاستمدار همه دین میشود یک هتاز نمیشود اگر که ما بگیم که در تاجیکستان ما کلا دین اسلامی میکنیم بله میشود دین اسلامی دین دولتی میشود مثال زبان تاجیکی زبان دولتی است سیاست تاجیکی سیاست جغرافی است آبش جغرافی اما تقسیمات جغرافی را دینیشم زبانیشم و غیرشم بگیم که چی میکنه در داخل این چیزایی که ما میگیم تاجیکستان یا تاجیکستانی ها یا که مسلمان ها این برای بیرون هست برای دیگر ها هست که ما دولتی ما هم خیلی است اما خودی داخل آمدن ده باید این چیزا بگیم که همو پاپولوچکای خودش باید باشه هر یک تاش پولکای خودش ده باشه که ارالش نکنی و ایشا پایمال نکنه و اگر نه
ما 100 سال نه 1,000,000 سال ای بین بگذره هزارها پکلینی های ما اگر همین مینتالیته همین رفتار قطعی زندگی کنه یکی تاجیکستان ده نمیشه ایران نیکرده یادتون نبرارید باقی سلامت سربلند باشین اینه ینگتون اومدگی است در همینجا میگم خیلی همون چی بدگیش معلوم میکنه دوی ما و در همون کومنت های ما در تمام ویدیوم هست ینگتون فقط نامی مرا می نویسه فامیلیای مرا می نویسه می برویه نه بگیم گپای تأخیر دوی ما می نویسه خیلی چی گپ نداره سلامت باشه به هر حال بگیم یکی از همون خیتر میگن چی میگن همتری من همین اینسون است بلوکش میکنم یا 300 از زیاد با فکر ما میره بلوک کدگی با تمامی نام برآمدگی است برام حالی هم با میبره هیچ گپ نداره باقی بگیم که حقارت ننویسین از شما خواهش میکنم انامین حقارت هم رشته ضعیف بدن نشون میده که مردم ضعیف است دوستو بینی های عزیزم پدرود تا با درود های دیگر